السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ عبد اللطيف أكاديمي. دونك التتمة ديال لي زيكزارسيس اللي تنخدمو اللي متعلقين بشابيتر A لي زانتيريسامبل. دونك هنا عندنا واحد دو زيكزارسيس. دونك exercice 1. À quel taux annuel est placé un capital de 12 000 dirhams qui acquiert en 60 jours une valeur acquise de 12 150 dirhams. Donc on a le travail demandé هو le taux annuel. Donc tout d'abord نحطو بعدا les données. عندنا هنا C est égal 12 000 dirhams. وعندنا هنا J 60 jours. وعندنا هنا valeur acquise هي 12 150 dirhams. وبيان سور هنا عندنا لو طو هنا انكوني. دونك باش نخدمو هاد لابليكاسيون عندي دو سوليسيون دو ميثود. غنخدمو هاد لي دو ميثود. دونك سوليسيون 1 solution 1 donc la solution 1 غنخدمو بلا formule ديال la valeur acquise. Donc on sait que عندنا هنا valeur acquise est égale C plus I. donc هنا غادي نعوض valeur acquise عطاونا هنا هيا 12150 dirhams. 12150 égale C donc C هي 12000 ها 12000 plus I. ايه هي l'intérêt اش كتساوي l'intérêt في لا فورمول هي C fois J fois T sur 36000. donc plus وغنعوض هنا هي 12000 في لو نومبر دو جور 60 fois T اللي عندي هنا inconnu bien sûr sur 36000. donc 12000 نحولها لهاد لو كوتي. انا تولي عندي هنا 12150 moins 12000. وهنا إلا حسبنا هاد لا كونتيتي كاملة 12000 fois 60 fois T على 36000 غتعطيني هنا 20 T. donc finalement 12150 moins 12000 غتعطيني هنا 150 égale 20 T. donc باش نلقى T هنا هي T est égal 150 مقسومة على 20. donc finalement T غتعطيني 7,5%. هذه c'est la première méthode. شوفوا la deuxième solution, la méthode numéro 2. donc solution 2 donc solution 2 نخدمو بلي دو فورمول. donc هنا on sait que عندنا I est égal C fois J fois T le tout sur 36000 et عندنا هنا VA est égal C plus I. donc إلا بغيت نخدم هاد لا بروميير فورمول I est égal C fois J fois T على 36000 غادي يكون عندي هنا دو انكوني. لاكوني الاول I ولاكوني الثاني T. donc ما يمكنش نخدم هاد لا فورمول ديريكتومون. ممكن نبدا بهادي نبدا بلا فورمول ديال لا فالور هادي لا فالور اكيز. donc إلا خدينا هاد لا فورمول دو لا فالور اكيز عندنا هنا فالور اكيز تيغال C plus I. ولا جينا نعوضو هنا فالور اكيز هي 12150 égale C 12000 plus I. donc finalement إلا حسبنا هنا I
et l'intérêt تعطيني هنا 150 درهم. لقينا هنا اي 150 درهم. عاش يمكن لي دابا ملي لقينا هنا اي ممكن ابليكي هاد لا فورمول ديال لانتيغي اللي عندي هنا. دونك عندنا هنا اي لانتيغي. دونك هنا خدم لا فورمول ديال لانتيغي. دونك هنا اي est égal C fois J fois T ou le tout sur 36 000. Donc هنا لا يكون عندي هنا هو T. ممكن ندير هنا جداء الطرفان في جداء الوسطان I fois 36 000 هي l'intérêt égal C fois J fois T. دونك انا ساهل باش نخرج دابا هاد T. دونك T كمل هنا est égal I fois 36 000 نقسم على C fois J. دونك فينالمون غتولي عندي هنا إلا جينا نعوضو T est égal هي I كنا لقينا في l'intérêt 150 fois 36 000 capital C عندنا هنا 12 000 fois J le nombre de jours اللي كنا حسبنا هو 60 jours. donc 60 jours وجي هنا نحطو هنا 60. donc finalement T نلقاو 7,5%. دونك كيف كتلاحظوا هنا لقينا نفس الريزولتا لقيناها سواء نخدم بلا بروميير ميثود سوليسيون 1 ولا سوليسيون 2. دونك نلقاو نفس الريزولتا. دونك في ليكزامان الواحد تيبقى عنده لو شوا سواء لا بروميير ميثود ولا لا دوزيام ميثود. exercice numéro 2. Au bout de combien de jours un capital de 120 000 dirhams placé au taux annuel de 6% acquiert-il 3 000 dirhams d'intérêt. Donc هنا نحطو أول حاجة لي دوني. donc C عندنا هنا 120 000 dirhams. T عندنا هنا 6% و I l'intérêt 3 000 dirhams. Donc là, on sait que la formule classique I est égale C fois J fois T ou le tout sur 36 000. Donc là, on a هنا J. Donc on a هنا le produit des moyens fois le produit des extrêmes. I fois 36 000 égale C fois J fois T. لا كون عندي هنا هو J. دونك J غادي نعوضها J غادي نحسبها هنا. دونك كتولي عندي هنا I fois 36 000 ونقسم على C fois T. دابا غادي نعوض. دونك J كتساوي هنا donc on a I l'intérêt il y a 3000 fois 36 000 ونقسم هنا على C. donc c'est عطاونا في لي دوني 120 000 fois 6 le taux d'intérêt. donc finalement J إلا حسبنا غادي نلقاو 150 jours. J est égal 150 jours bien sûr. donc la formule classique I est égal C fois G fois T. ممكن نحسب بها G ممكن نحسب بها T ممكن نحسب بها C. donc ça reste une formule valable.